سہب دا شام ٹی نن ہلینا پنے، سہب دا شام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ سہب دا شام ٹی نن ہلینا پنے، سہب دا شام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ نی احد نی صمد وحدہ نی الہ، نی احد نی صمد وحدہ نی الہ، نی احد نی صمد وحدہ نی الہ۔ است انا حب ٹی نن ہلینا پنے، است انا حب ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ سہب دا شام ٹی نن ہلینا پنے، سہب دا شام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ نا مرے ذکر بس دا زبان آ ننا، نا مرے ذکر بس دا زبان آ ننا، نا مرے ذکر بس دا زبان آ ننا۔ دا کہ انعام ٹی نن ہلینا پنے، دا کہ انعام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ سہب دا شام ٹی نن ہلینا پنے، سہب دا شام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ دا مش و جنگل آک ورد کیرہ خدا، دا مش و جنگل آک ورد کیرہ خدا، دا مش و جنگل آک ورد کیرہ خدا۔ میم دا لام ٹی نن ہلینا پنے، میم دا لام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ سہب دا شام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ دا ہتم گلشن اٹ باغ ٹی خرنا، دا ہتم گلشن اٹ باغ ٹی خرنا، دا ہتم گلشن اٹ باغ ٹی خرنا۔ پھل تا نیام ٹی نن ہلینا پنے، پھل تا نیام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ سہب دا شام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ دا جہان امر زیب جوڑاس نی، دا جہان امر زیب جوڑاس نی، دا جہان امر زیب جوڑاس نی۔ ہر جہاں عام ٹی نن ہلینا پنے، ہر جہاں عام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ سہب دا شام ٹی نن ہلینا پنے، سہب دا شام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ مینگلے دا سراج عاجزی ٹی تینا، مینگلے دا سراج عاجزی ٹی تینا، مینگلے دا سراج۔ سراج عاجزی ٹی تینا، دا قلم فام ٹی نن ہلینا پنے، دا قلم فام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ صوب دا شام ٹی نن ہلینا پنے، ہر اسہ گام ٹی نن ہلینا پنے۔ دا نظم ریکارڈ مس شاعری ٹی سراج احمد مینگل نا، اور دا نظم کن خاص خاص فرمائش کرینے اونا چنکا ایلم محمد مزمل مینگل، اور توتک مژی آن خاص خاص فرمائش کرینے استاد فاروق ٹریکٹر ڈرائیور، اور خاص فرمائش کرینے دا نظم کن منیر احمد میہاڑی۔ حافظ شہزاد زمان نا رمضان شریف پروگرام والیم نمبر 17 نما خدمت ٹی پیش مسک کوئٹہ نا طرفان۔ سلیکشن شاعر اسلام طارق جان سمانی اور ترتیب شاعر اسلام استاد محترم حافظ عبدالمنان شاکر، اور دا نظم آک خاص خاص فرمائش it record morning T ءُ سراج احمد مینگل نا۔ ریکارڈنگ الخیر خواہ اسٹوڈیو، بلدیہ پلازہ، میزان چوک، کوئٹہ۔